بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، شما چون اتاں، وش اتاں؟ امید کناں شما درو جوڑ وش اتاں اور الحمدللہ من بھی جوڑ وشاں۔ اللہ پاک درستاں وش جوڑ بکا، ہمیشہ خیر و وشی انت توکا بکناتی، آمین ثم آمین۔ من گو مرچی شمئے گونا یک نوکیں ریسیپی شمئے گونا شیئر کناں کہ ما وتی لوگانی ہمیشہ یکی ڈولے ریسیپی اڈ نہ کناں نا، ہمیشہ دگہ دگہ نمونے یعنی اڈ کنان کناں۔ من گو مرچی شمئے گونا بھی شیئر کناں نی۔ ایشی واسطہ من زرتا چار چینے پیس زرتا، مرگے پدا زرتا کٹ کتگا من ایڈول۔ چار زرتا، نی ایشی واسطہ من زرتا یک ٹکری چین بیتا سنڈے من زرتا، دگہ چار پنچ دانگ چی بیتگا سبزی مرچ ما زرتگا چوپ کتگا، دگہ یک ٹکری چینی زرتا، لیمبوے زرتا، 2 ٹی اسپون زرتا ما چی سوری مرچ، 1 ہاف ٹی اسپون زرتا ہلدار، 2 ٹی اسپون زرتا چی کٹیلا مرچ، 1 ٹی اسپون زرتا گولے چپتگی اشکی دانا، ہاف ٹی اسپون زرتا تمے اشکی منی کرا پاؤڈر بیتا، گڑا ما ہما زرتا منی کرا ثابتے نہ بیتا۔ دگہ آپ ما چی زرتا ای دانا یا اشکتگینا، گڑا ما نیم ما چی بھی نیم زرتا۔ دگہ سوری چی واداں ہاف ٹی اسپون زرتا، دگہ سیاہیں پلپلا ہاف ٹی اسپون زرتا، دگہ سرکہ لوٹی، دگہ سویا ساس لوٹی، نی ایشرا مان کناں چنچو چنچو شمارا من گوشاں، اور دگہ مکھن لوٹی۔ صحیح ہے؟ منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب بھی کنے۔ شمئے باز باز منتواراں اور ہمیشہ کہ شما من انچو ویڈیو منی چاران کنے اور من انچو دلبڈی ملان بھی گڑا انگا ما وتی ہرچی روٹین جو ورگی من اڈ کناں کہ شمئے گونا شیئر بکنانی۔ اور شمئے باز باز منتوار، شر منی گونا ببی کہ من شنا مسالہ جناں، میرینیٹ کناں، ایر کنانی۔ نی درو مسالہ آں، من شن زیرہ شتکا مان کناں۔ شمارا ہمینچو سوچاکی لوٹی، گڑا شما وتی حسابا چہ نی مسالہ آں کم گیش کنیت۔ مارچ وتی چینتکا گوشاں ریسیپی توکا چہ لہتے مردماں سوچاکی زیادہ وش بی، لہتے کم سوچاکی وا نہ۔ نی ما زیادہ نہ سوچاکی، نہ زیادہ نہ کم، یعنی نارمل وری نا۔ یعنی ہمیشکا ماشی شما وتی حسابا چہ، یعنی ریسیپی ہمیشی شما وتی حسابا چہ کم گیش مسالہ کت کنیت۔ نی لیمبو ہم مان کنی شی توکا۔ نی شی توکا من زیرا سرکہ، وائٹ سرکہ، اسپیتی کلر ہے۔ 1 ٹیبل اسپون ہے۔ شتکا من زیر گیا، سویا ساس مان کن گیا، 1 ٹیبل اسپون ہے۔ شمئے کرا اگر کوئی بھی سوس آچی اگر نیست ہے، اگر شما سوس اگر شمئے کرا است ہے تو مانی بکنے، اگر نیست ہے، نی مانی نہ کنے بھی مشکل نہیں، ٹیسٹ ہے، نی خراب نہ بھی انت، صحیح ہے۔ نی درستی مسالہ مان کتا۔ نی شتکا زیرا ٹکرے مکھنی بٹر مانی کنانی۔ شی شتکا ٹکری بٹر مان کن گیا۔ یک چمچی من شتکا زیرا 1 ٹیبل اسپونی روگن تیل بھی مان کن گیا۔ اے دو مسالے زیرا مکس کنا۔ نی شے مسالے توکا کمو واد مان کنا ما۔ کمو ساری سوری واد مان کتا، کمو انی مانی کنانی۔ نی شی توکا کمو ما دوتکا چوپ کتگم تکا، لچتگم تکا، نی کمو آپ ما مان کو، 2 چمچی کدا، 3 چمچی۔ دیکھے کمو شنی۔ اے مرگانا پورا مسالہ جتاں، نی من شمئے مرضی، یعنی شما اونے توکا مانے کنیتے، اگر شما منجلے توکا شی اڈ کنیتا، اگر شما شی تینے سرا پچیتا، نی ہرچی شمئے مرضی، شما ہرچی سرا پچیتے، پر مسالہ نی یعنی ہمیں والا مان بکنیتا، یعنی ٹیسٹ باز وشی بی، صحیح۔ اور ساری ما مرگے یعنی پتکگی چینے بروستے چینے داتا نا، یعنی ڈفرنٹ مسالے ٹیسٹ نا، یہ ٹیسٹ الگ ہے، ہر یعنی ریسیپی ہے الگ ٹیسٹ ہے۔ یعنی ہرچ ورگے نارشتی ہے الگ الگ، طعم بھی الگ الگ انت نا۔ نی دنیا ءِ توکا ہزاروں کروڑوں ریسیپی استاں۔ ہرچی وتی وتی اسٹائل ءَ چی اڈ کناں۔ نی ہمشی من ہرچی اڈ کناں، شمے فیملی ءِ گونا وتی یوٹیوب ءَ آئین گونا شیئر کناں، نی وتی بلوچ فیملی ءِ گونا۔ من استیں شا مچین ءِ توکا اڈ کنانی، منجل ءِ توکا اڈ کنانی۔ منجل ءِ توکا منا زیادہ گوشت پورے ایکدم سافٹ بی، باز زیادہ ٹیسٹی وش بی۔ اوون ءِ توکا بھی وش بی، بلے اوون ءِ توکا ایکدم چو ہشک بیتے نا۔ منجل ءِ توکا انچو اڈ بی، پورے جوسی بی اور توکا چی اور ٹیسٹی ایکدم سک وش بی۔ ما ہمیشکا منجل ءِ توکا زیادہ اڈ کناں، بلے اوون ءِ توکا بھی کدی کدی اڈ کناں، بلے منجل ءِ توکا زیادہ من اڈ کناں کہ منی لوگا وش بیتے نا چکانا۔ یعنی شما شے مسالہ جنے تا ہمچو زیادہ ایر بی، ہمچو زیادہ شے تام وش بی۔ نی من زیر نی نیم گھنٹہ چی رند اگر شما ہمچو زیادہ، ہمچو گھنٹہ اگر شمارا صبح اڈ کنگی 12 بجے ٹیما شپا چی مسالے بجنے۔ اگر شپا اڈ کنگی صبح چی مسالے بجنے زیادہ ٹیسٹی بیتی۔ نی من انی 12 بجے ہی اڈ کنگی اور 12 بجے ہی منا ورگی و اڈ کنگی، یعنی کہ من یعنی انی بھی نیم گھنٹہ ایر کتا، مسالہ جتا، میرینیٹ کتا، نی من زیراں شے منجلا مان کناں، سلو سلو ءَ دمے سرا وت تیار بیتی، شمارا پیش دارنانی۔ نی من شے توکا منجلا زیراں حسب ضرورت، زیادہ باز بھی تیلی مان نہ کناں، ہمچو تیلی مان کناں کہ ملچی نا۔ مرگانا ہر طرح کناں۔ لگے باز ہمیں بھی صحیح نہ پچ مان کناں۔ نی دپا بند کتا، نی اشی آسا کناں سلو، مطلب سلو آسے سرا پچک کناں۔ نی اشی فوائل دپا دیں، دپا دیں۔ نی استی تیار بیتا، نی من اشی زیراں چی کناں، ڈش آؤٹ کناں، شمارا پیش دارنانے۔ اے استی تیار بیتا، من شمارا پیش دارنانے اور ضرور شے ٹرائی بکنیتا اور منی چینل لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے، شمے باز باز منتوارا۔ اور شر وتی خیال بکنیتا اور ضرور ضرور شے ٹرائی بکنیتا۔ شری وشی، اللہ میارے، اللہ حافظ۔